اولاد کوں رزق حرام وچوں مربع کٹھا کر کے ݙے کے جلے مکے، اوں آکھے 5 منٹ ہی لڳے پتر، ایہو جیہاں جو آئے پچھوں بابا مرے، 5 مہینے چ پیر سئیں مربع مک ڳئے۔ میں کہ جیویں بابے بݨایا ہئی۔ ایں وجہ کنوں حلال دا ذرہ بݨا کے ونڄ، مرلہ جو ݙے ونڄ نا، حلال دا ݙے کے ونڄ، انشاءاللہ ول برکت ہی ݙیکھیں پچھوں۔ مرلہ جو ہووے پیا ہووے حلال دا، اے نہیں کہ مربعے ہوون پئے لوکاں دے بنیاں دے کپ۔ توجہ۔ آکھے سئیں ست حج کیتی ودے پیر سئیں، میں کہ ست حج کیتی ودے، لنگھا جو بھوں دی گھنڈی چاہیے۔ 45 سال اتھائیں کھڑا رہ ڳئے، 45۔ ٻولیندے نہیں، چپ کر دے، میں شک کون پیا۔ 45 سال اتھاں کھڑا رہ ڳئے۔ میں کہ ول، آکھے واللہ جو ہے پیر سئیں، حاجی صاحب نہیں پتا جیڑھا 45 اتھائیں لائے۔ میں کہ حج چوکھے کیتے سئیں؟ او بڑے فخر نال آکھے سئیں، 40 حج کیتے میں پیر سئیں، 40 حج کیتے میں، حج اکبر وی پڑھے میں۔ میں کہ کیا کراں تیݙے حج اکبری کوں تے کیا کراں تیݙے حجاں کوں؟ تیکوں تاں بابا بلھے شاہ پراݨا ٻیٹھا روندے۔ او آکھے حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو۔ بہت خوب، بہت خوب۔ میں کہ توں حج تاں کیتا، ست حج وی تاں کر کیتے تے قل خوانی توں اٹھے جتی تاں وی دی پا ڳئے۔ حج تاں 17 کر کیتے۔ چپ کریندے پئے ہو۔ حج تاں کر کیتے تے دعوت توں اٹھے موٹر سائیکل۔ میں اتھاں ایجنسی تے قل خوانی، میں کہ جتی ٻے ݙیواں کہ پیر دی چائی ونڄو، میری ڈان کر دی چائی ڳئے۔ توجہ ہے۔ او میں کہ حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھڄ مسیتی جاندے ہو، پھٹ دی لاندے سیتے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو، نفس تے چھری پھیری نہیں تے دنبے کیتی جاندے ہو، فرض نمازاں پڑھیاں نہیں تے نفلی نتی جاندے ہو۔ ݙسو نا کجھ حضرت جی، اے کی کیتی جاندے ہو تے اے کی کیتی جاندے ہو؟ تساں کیا کیتی ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ حج تاں کرے، حج کر کے ول، اللہ دی عزت دی قسم ہے، لوگ ݙیکھ کے آکھن، یار جݙݨ دا حج کرے، زندگی تبدیل تھی ڳئی ہے۔ اے تاں بدنام کیتی ہوئے شہباز قلندر دی مزار تے جو کہ پیر دھاڳے ٻدھیندا ہے۔ اللہ اکبر۔ جوان جو ڳئے شہباز، آکھے سئیں فلانی بس بھری ڳئی ہے۔ میں کہ بس بھری جو کہ ڳئی ہے، نماز چوکھیاں پڑھی ہے۔ آکھے سئیں اللہ والے دے نمازاں ہوندن، تیرے کتے کیا ہے؟ اللہ اکبر۔ اے بھری کے، توجہ کریندے پئے ہو۔ اے جو بھری کے پہنچ ڳئے، میں کہ واپس جو ولے۔ آکھے سئیں پیر سئیں تہاݙے کیتے نشانی چاہیے۔ میں کہ کیا کہنا کہ دھاڳا کہنا، توں سہی پاؤ، اساں پاؤں۔ سبحان اللہ، پیر سبحان اللہ، مرید سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے دھاڳے کیڑھا پیندے؟ میں کہ جیکوں عرب وچ حمل تھی ویا، اوکوں پویندن رتا دھاڳا۔ میں ہک تاں تقریر کیتی، مارکا پہ ٻیٹھے، چپ کر کے توڑ کے جیب وچ سٹے نے۔ انہاں کہ متاں اٹھوں بندے کتھائیں آکھن تے پکڑو انہاں کوں۔ عرب دے وچ دستور آ، جیڑھا رتا دھاڳا پاوے نا، میں کہ سخی سرور جو ڳئے، کیا گھننا ہے؟ قرآن گھننا، نماز گھننا، حج گھننا، زکوٰۃ گھننا، صوم و صلوٰۃ دا پابند بݨا، اللہ دے کامل ولی دے دربار تے ونڄ، تیرا آویں ادا نرالی، وکھری شان ہوئے، مقام وی وکھرا، ادا وی وکھری، شان نرالی۔ لوگ ݙیکھ کے آکھن، یار اے تاں سخی شہباز قلندر دی مزار تے ڳئے، اتھوں ولے نماز نہیں چھوڑیندا، انہاں دے پاکاں دی طرح مقام ہے، جے مدینے چوں ولے ول۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شمس قمر قربان کراں تیرے شہر مدینہ عالی توں، سب پیر پیغمبر سجھ کراں تیری وکھری شان نرالی توں، لکھ تاج نوابی گھول سٹاں تیری سوہݨی چادر کالی توں، میں وارث جنت وار ݙیواں تیرے روضے پاک دی ڄالی توں، لکھ وار زمین اسمان رلاؤ وت ول وی بے شک دل ویندے، اے ڈھیر وسیع ہے عرش کنوں، ہر قید توں ٻہر نکل ویندے، ایکوں در در تے نہ ہیل کر، اے در در پنݨ دے ہل ویندے، ایکوں گھن ڄل ظفر مدینے وچ جتھاں منگݨ توں پہلاں مل ویندے۔